السلام علیکم دوستو، بھراوو، سڄݨو، کیا حال چال ہن؟ ٹھیک ہو سئیں؟ فٹ ہو؟ طبیعت شیعت ٹھیک ہے؟ سئیں، ڳالھ اے ہے جو میں تقریباً 4 سال ہاسٹل دے اندر ریہاں، اتھیں سٹڈی کریندا رہ ڳیاں، میٹرک کیتی ہے، ایف ایس سی کیتی ہے۔ تے بدقسمتی نال ہاسٹل دے وچ ونڄ تے، کیونکہ برڈن ہک تاں زیادہ تھی ویندے، ٹیسٹ تیار کرو روزانہ دا، اوندے بعد ڈیلی بیس تے ورک کرو، تے ہیں واسطے لیٹ سومݨا و لیٹ اٹھݨا، جیندی وجہ توں نماز فجر آلی رہ ویندی ہئی۔ اور ایویں آہستہ آہستہ پہلے تاں شغل شغل اچ رہ ویندی کہ بھئی اساں شام کوں کم کریندے سے، رات دا کافی دیر ٻاہندے سے، ول سویلے ساکوں ٹائم کینی ملدا۔ اور بعد اچ او عادت بݨ ڳئی، اور اوہا عادت ڈیولپ تھیندی، او تاں تقریباً 3، 4 سال گھن ڳئی۔ فجر آلی نماز میݙے واسطے ایویں بݨ ڳئی جیویں عید دا منظر ہووے۔ فجر آلی، کیونکہ عید تہاکوں پتہ ہے سال دے وچ ݙو دفعہ آندی ہے، تاں او عادت جو ڈیولپ تھی ڳئی تاں سال دے وچ کوئی پنج اٹھ دفعہ نماز پڑھدے ہاسے فجر آلی۔ تاں او پریشانیاں، مسائل، ڈپریشن حد کول زیادہ ایویں ودھدا ڳیا۔ ہک او پڑھائی دا برڈن، ݙوجھا ول اے ہی مسئلہ کہ یار اساں ایز اے مسلم سویلے آلی فجر آلی نماز کینسے پڑھدے۔ اے وی احساس ہر حال اچ ہوندا ہا کہ یار ایز اے مسلم ساݙے تے اے کیا ہک آفت ہے کہ اساں فجر آلی نماز نی سے پڑھدے۔ لیکن اللہ تعالیٰ دا کرنا ایویں کہ اے وقت گزردا ڳیا، لیکن اتنا یقین تھی ڳیا کہ بھئی جتنا وی پریشانیاں مشکلات ہن، او فجر آلی نماز اگر میں جݙاں پڑھ گھندے، بس ایویں لڳدا جیویں ڈیوریشن ݙینہہ دا ٻہوں زیادہ تھی ڳئے، میݙے کنے کم کرݨ واسطے ٻہوں زیادہ گھنٹے ہن، جیندے وچ میں جتنا وی کجھ کرݨے تاں میں کر سڳداں۔ اور جیڑھے ݙینہہ نماز نہ پڑھاں تاں ہوں جیڑھے ایویں محسوس تھیندا جیویں اے جیڑھا ݙیہاڑا ہے اے بالکل چھوٹا ہا، 7، 8 گھنٹے ملدے ہن جیندے وچ کم کرݨا ہوندا ہا۔ تاں ول ایویں سلسلہ چلدا رہ ڳیا سئیں۔ لیکن الحمدللہ جیڑھے میں مسلسل نماز فجر آلی پڑھݨ شروع کر ݙتی ہے تاں میکوں فیل تھئے کہ فجر آلی نماز دے وچ سویلے سویلے جیڑھے فجر دے ویلے انسان اٹھے تاں اوندا ہک مینٹل لیول جیڑھا ہے نا او انکریز تھیوݨ شروع تھی ویندے، اوندی سوچ ودھݨ شروع تھی ویندی ہے، اوندے مسائل، ڈپریشن جتنا وی ہوندن او ختم تھیوݨ شروع تھی ویندن۔ کیونکہ جیڑھے چیز دا آغاز اچھا ہووے تاں اوندا اختتام لا محالہ اچھا ہوندے۔ تاں ہیں واسطے سارا ݙینہہ جیڑھا ہوندے او بہترین گزردے۔ اور میں اے فیل کیتے تقریباً 80% کول زیادہ جیڑھے پاکستان دی عوام ہے او فجر آلی نماز کینی پڑھ سڳدی۔ خاص طور تے جیڑھے سٹی دے وچ، شہریں دے وچ رہندن، انہیں دی عادت ہوندی ہے لیٹ سمݨ دی اور فجر آلی نماز انہیں دی باقاعدگی نال رہ ویندی ہے۔ تاں او جیڑھی چیز ساکوں ناکامی آلی سائیڈ ݙے گھدی ویندی ہے او ایہا فجر آلی نماز ہے۔ اساں جیڑھے چھوٹے ٻال ہوندن، چھوٹے بچے ہوندن، انہیں کوں پہلے بچہ بچہ کر تے انہیں کوں اساں ایں چیز دے باقاعدگی دی طرف نسے گھن تے امدے، جیڑھی وجہ توں بعد دے وچ انہیں دے وچ عادت ڈیولپ تھی ویندی ہے کہ بھئی فجر آلی نماز کینی پڑھنی، اور اوہا عادت ول انہیں کوں لیڈ کریندی ہے ساری زندگی، اور او پریشانیاں، ڈپریشن شروع تھی ویندے۔ مومن کوں کیہاں ڈپریشن، مومن کوں کیہی پریشانی؟ اے پریشانیاں میں فیس کر تے میں ایندا حل کڈھ تے ݙٹھے کہ فجر آلی جیڑھے نماز پڑھ گھنو تاں تہاݙے اندر کوئی ڈپریشن کینی ہوندا، کوئی پریشانی کینی ہوندی۔ اونویں ویسے تاں پنج وقت نماز سبحان اللہ، اللہ پاک ہر بندے کوں توفیق ݙیوے، لیکن اپݨی جنریشن کوں فجر آلی نماز دی عادت بݨواؤ، انشاءاللہ تہاݙی نہ اولاد اچ کہیں قسم دے مسائل پیدا تھیسن، نہ تہاݙے والدین تے اولاد دے تعلقات خراب تھیسن، اور نہ ہی کوئی معاشرے دے اندر بری ایکٹیویٹیز پاتیاں ویسن۔ تاں امید کرینداں کہ سارے ایندے تے عمل کریسو۔ اگر میری ڳالھ نال متفق ہیوے تاں نال کمنٹ وی کریسو۔ جزاک اللہ۔